بلوچی زبان ءِ نامداریں گشندہ ہدامرزی سبزل سامگی ءِ یات ءَ بلوچستان اکیڈمی تربت ءَ پرسی مراگشے برجم دارگ بوتگ۔ اے بابت ءَ بیائے چاریں چہ کیچ ءَ سرفراز شاہ ءِ اے رپورٹ ءَ۔ بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءِ بندبوج ءَ بلوچی زبان ءِ مزن نامیں توتی الہانی گشندہ ناکو سبزل سامگی ءِ یات ءَ ماں بلوچستان اکیڈمی تربت ءَ پرسی دیوانے برجم دارگ بوتگ۔ پرسی دیوان ءَ سیاسی، سماجی، لبزانکی، زند ءِ ہمک تک ءُ پہنات ءِ مردم آئی ءِ واستہ دعا ءُ تعزیت ءَ پیداک انت۔ ناکو سبزل سامگی ءِ دوستیں مردماں جست کنیں، آئی ءِ زند ءُ ساز ءُ زیمل ءِ ہزمت ءِ بابت ءَ چے گوشنت؟ بلوچی ازم ءِ توکا خاصیں صورت ءَ اے دوئیں پڑاں زہیروک ءُ نازینک ءِ ءُ گیشتر زہیروک ءِ مستریں نام بوتگ، گوں آئی ءِ وفات بوگ ءَ اے دور ءِ جند آسر بوت۔ بلوچی است، آ نہ مری، آ زندگ ایں۔ آئی ءِ وتی طرز، وتی حساب کتاب کہ آئی ءَ وتی یا رپکے کہ زرتہ یا راہے زرتہ، منی خیال ءَ آ وتی مٹ وت ایں۔ نادراہ بوتہ، آئی ءِ نادراہی ءِ ساعتاں بلوچ راج ءَ پر آئی ءَ وتی مہر پہ وتی کمکی دروشم ءَ آئی ءَ را سر کتگ ءُ آئی ءِ علاج کنائینتہ، آئی ءَ را کراچی ءِ شریں نادراہجاہاں آئی ءِ علاج کنائینتہ۔ بلکیں ناکو پیز ءَ چہ رند اگاں سوت ءَ را یا کہ سوت ءِ سلسلہ ءَ را سک باز دیما بارتیں داں ناکو سبزل ایں۔ او سبزل ءِ اسٹائل ءَ را کہ استے دیما بروکیں مردم اور ادارہ کہ ہرچی استاں، آ یقیناً سبزل ءِ زند ءِ سرا، سبزل ءِ ازم ءِ سرا، سبزل ءِ زیمرکاری ءِ سرا و آدگہ تک و پہنادانی سرا کار کناں، جہد کناں، و کہ نسل اے گپ ءَ بزاناں کہ سبزل کئے بوتا و سبزل ءَ پہ بلوچی زیمر ءِ دیمرئی ءِ واستہ چکرے مزنیں ندریگے داتا یا مزنیں قربانی داتا۔ پروموٹر سوسائٹی انی کتابے چن لانچ کنگا ایں ناکو سبزل ءِ نام ءِ واستہ، آئی ءِ زند و ازم ءِ بارہ ءَ۔ بلوچی میوزک پروموٹر سوسائٹی ہم لوٹ کتگ و سرکار کرا کہ تربت ءِ توکا یک راہ، یک روڈے کستے ما ناکو سبزل ءِ نام ءَ بکنت۔ پرسی دیوان ءَ گوشگ بوت، ناکو سبزل سامگی ءَ 50 سال ءَ برز ساز و زیمل ءِ ہزمت کتگ، آئی ءِ اے جہد شموشگ نہ بیت، آ ہر وھد ءَ مئے دلانی تہا زندگ انت۔ گڈسرا دعا کنگ بوت کہ ہداوند آئی ءَ باگی بہشت ءَ جاہ بدنت و کہول ءِ مردماں صبر و اوپار ءِ ہاٹیگ بدنت۔ عکس کش بلال بہار ءِ ہوریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔